جي ناظرين دنيا جي ٻين شهرن جيان عادلپور شهر ۾ به 12 ربع الاول جشن عيد ميلاد النبي جي سلسلي ۾ مختلف هنڌن تان ريليون ۽ جلسا جلوس جيڪا جاري ۽ ساري آهن. هن وقت اسين موجود آهيون قاضي محمد مراد ۾ جتي ٿوري دير مان جيڪا هي جلوس آهي جيڪو نڪرندو جيڪو مختلف هنڌن کان ٿيڻ بعد عادلپور مين چوڪ تي پهتو ته آئون توهان کي اهو به ٻڌائيندو هلان ته جيڪي ريليون آهن جشن عيد ميلاد النبي صلي الله عليه وسلم جون مختلف هنڌن سان جاري ۽ ساري آهن جنهن ۾ چنگلاڻي، عادلپور، جان محمد سوسائٽي، ڊراگو، دڙي ۽ ٻين علائقن مان جيڪي جي ريليون جاري ۽ ساري آهن. هن وقت اسين موجود آهيون قاضي محمد مراد ۾ اچو ته موجود عاشقان رسول ۽ علماء ڪرامن سان ڳالهه ٻولهه ڪيون ته وڌيڪ ان جو ڇا چوڻ آهي. اڄ 12 ربيع الاول شريف جو ڏهاڙو عالم انسانيت جي لاء اهو عظيم ڏينهن آهي جنهن ڏينهن الله تبارڪ و تعاليٰ جا محبوب ۽ نبين جا سردار رسولن جا سردار انسانيت جا خير خواه نبي آخر الزمان حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وآله وسلم هن ڀلاري ڏينهن تي مڪة المڪرمه جي سرزمين تي تشريف فرما ٿيا. اڄ قاضي محمد مراد ۾ هي مختلف ڳوٺن کان هي قافلو هن مهل هتي موجود آهي. هي مسلمان، هي وڏڙا ننڍڙا جوان سڀ خوشي وچان هي الله تعالي جو شڪرانو ادا ڪري رهيا آهن ته ڪائنات جو تاجدار جنهن جي لاء نبي دعائون گهرندا رهيا يا الله اسان کي نبي جو امتي بڻا اهو نبي سردار اسان گناهگارن جي حصي ۾ آيا ۽ اڄ اسان الله جو نعمت جو شڪريو ادا ڪيون ٿا پيا ۽ امت کي اهو ميسيج آهي ته اڄ جو هي ڏهاڙو امن محبت رسول الله صلي الله عليه وسلم جو جيڪو پيغام هو پوري انسانيت لاء ڇو ته جيڪي پهريان نبي آيا ڪنهن قبيلي جي لاء ڪنهن شهر جي لاء ڪنهن قوم جي لاء الله جا حبيب نبي آخر الزمان صلي الله عليه وسلم دنيا ۾ تشريف فرما ٿيا صرف عرب وارن جي لاء نه عجم والن جي لاء نه پوري ڪائنات پوري انسانيت سا زمين کان آسمان تائين جيڪا به مخلوق آهي چرند پرند سڀ جي لاء نبي بڻجي آيا. اڄ جو هي خوشي جو ڏهاڙو ان نعمت جو تذڪرو آهي جيڪا الله رب العالمين پوري انسانيت تي ڪئي آهي. الله رب العالمين پوري انسانيت جو خير فرمائي. اڄ 12 ربيع الاول جو بابرڪت ڏينهن جيڪو اسان جي محبوب مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي پيار جو ۽ محبت جو اظهار آ جيڪو اسان جو هي ننڍڙا وڏڙا جيڪي پري پري کان ڪهي آيا آهن اسان جا مسلمان انهي اسان اڄ اسان ريلي جي جلوس جي شڪل ۾ مٺڙي کان قاضي محمد مراد شيرو مهار چنگولاڻي عادلپور عادلپور کان ٿيندا گهوٽڪي يا رسول الله چوڪ تي اسان جو اختتام پذير ٿيندو جيڪو سائين مفتي علامه مير حسن صاحب جي مدرسي ۾ اختتام ٿيندو جيڪي اسان گڏجي سڏجي نعرا ۽ رسول الله صلي الله عليه وآله وسلم جي شان جا گيت ڳائينداسين. اڄ 12 ربيع الاول جو ڏهاڙو آ ۽ اسان مسلمانن جي لاء عيد جو ڏهاڙو آ. اسان ان ڏينهن جي اندر خوشيون ملهائيندا آهيون، پنهنجي هٿن ۾ ساوا جهنڊا کڻي ڪري نعرا هڻندا آهيون ۽ ڳوٺ ڳوٺ جي اندر شهر شهر جي اندر گلي گلي جي اندر اسان اهو پيغام پهچائيندا آهيون ته ان ڏينهن جي اندر سهڻي حبيب ڪريم صلي الله عليه وسلم جي صورت ۾ اسان سڀني مسلمانن جي مٿان الله جي طرف کان احسان ٿيو آهي اهڙو احسان ٿيو آهي جو محبوب ڪريم صلي الله عليه وسلم کان وڌ اسان جي لاء ڪا به نعمت ناهي. اڄ جو بابرڪت ڏهاڙو جشن عيد ميلاد النبي صلي الله عليه وسلم جو ڏهاڙو ان ڏينهن تي اسان جو نامدار حضرت آقا صلي الله عليه واٰله وسلم جي ولادت باسعادت جو ڏهاڙو آ اڄ مختلف ڳوٺن کان مختلف برادرين کان ڳوٺ قاضي محمد مراد ۾ هي جلوس پهتا انتظاميا جا حوالا انتظاميا جي حساب سان مان توهان سان حال احوال ڪيان ته انتظاميا جو ڪوئي تدارڪ ناهي اسان التماس ڪئي سي ته بابا روڊ جيڪو آ صحيح ناهي ان کي ڇنڊڪار ڪرايو وڃي پر انتظاميا جي لاعلمي نااهلي چئجي انتظاميا اسان سان ڪو به تعاون نه ڪيو آهي آئون اعليٰ عملدارن کي به اها گذارش ڪندس ته جشن عيد ميلاد النبي صلي الله عليه وسلم جي صدقي محبوبن جي آمد جي صدقي هي دنيا جهان ٺهيو پر ڏٺو وڃي ته ڪوئي انتظام ناهي پوليس جي نفري جي حساب سان مان توهان کي ٻڌايان ته پوليس جي هت هڪڙو سپاهي به تعينات نه ٿيل آهي سو براء مهرباني هنن جلوسن کي به ڏٺو وڃي ڪوئي به اهڙو ڪو عمل ٿيو ڪوئي به مسئلو مسائل ٿيو ته ان جي ذميوار انتظاميه هوندي تمام عاشقان رسول صلي الله عليه وسلم کي محبوب جي ولادت با سعادت مبارڪ هجي. جي ناظرين موجود عاشقان رسول توڻي علماء ڪرامن سان ڳالهه ٻولهه ڪئي سي جن جو چوڻ آهي ته هي جيڪو اڄ جو ڏهاڙو آهي 12 ربيع الاول ڪنهن عيد کان گهٽ نه آهي هن ڏهاڙي کي اسين جوش ۽ جذبي سان عيد جيان ملهائينديون آهيون جڏهن ته سيڪيورٽي جي ڳالهه ڪندي ته سيڪيورٽي انتظام غير معمول هئا ڪئميرا مين ارشاد علي نانگا سان گڏ ماجد علي ڪلواڙو ٽائيم نيوز عادل.